وہی چھ مسلمانان یو منگ پینزو وقتا بانگ ہوئی منگ پینزو وقتا دا اللہ پبارکی دروغ ہوئی اللہ اکبر اللہ اکبر دا نارا منگ پینزو زلہ لگو او پینزو زلے دروغ ہوئیو چھے اللہ لوئے دے اللہ لوئے دے نوسی پیمان لوئے دے منگ لوئے کرے دے آئے جواب رکھ ستا اللہ لوئے دے ستا اللہ چھے لوئی تلاڈ شا کنا سپریم کورٹ ہائی کورٹ پرے دا سڑیا تانے تلاڈ شا وے چھے جی دا پلانے شہ دے چھے کم کرے دے دا پرچہ دے چھے کٹ کرے دا دا قرآن دا دے آیت نا خلاف تا دا پرچہ اشلاوا تا تا بدا خپل خدے پتا ہو لگی چھے تال اللہ اکبر کرے دے تال اللہ اکبر خپلم مانا لے دے پچھا دے مانا لے دے مسلمان اندگی تناس تی چھے منگ جنت تزو تے پا دوربین کے او بورے منیر شاکر و بیاد سڑی بے لی دوربین کے نتے استا مخ کے پیڑے سنگپ لگوی لی ونیا دا ملایان و جنت ہونا دے پینزو وقتا نارا لگائی پینزو وقتا دارو غوائی اللہ اکبر اللہ اکبر الفاظ اور معانی میں تفاوت نہیں لیکن الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذان اور ہے مجاہد کی اذان اور دا ملا اذان دا دروغ اذان دے دا مجاہد اذان چھ مجاہد اخپل وینا اخپل سر قربانی او دا حضر کوشش داوی چھ اللہ تعالی عملن پا دنیا باندے حاکم کی اللہ عملن لوئی کی اللہ للا کبریائی او دا اللہ لرا حکیمیت ور کی تو ووٹ ورکوی انسان تا کبریائی ورکوی تا جمہوریت کی یوائی و پرچا انسان لدے دا پارا ورکوی چھ میں اس کو رب مقرر کرتا ہوں کہ اس کی مرضی ہوگی جو چاہے بنا دے رب کا کیا کام ہے کہ وہ میری پارلیمنٹ کے اندر زبان سے کچھ نکال سکے تئی وی وی پرچے باندے خدایان پسمک اداللہ مقابلے تجوڑوی اور مجاہد آزان سنگ آزان دے اگا وینا ورکئی سر ورکئی جان و مال قربانی بچیت ایمان کئی خزا کونڈ کی مور بور کی صرف دے دے پارا چھے حاکیمیت دزمک والاو نہ چھے دا پرچے تچالا ورکئی پوٹ باندے دا حاکیمیت رواخلی تانا پزور واللہ تے حوالے کی الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذان اور ہے مجاہد کی اذان اور داد دنیا دستور ہے اندارنگی شاعر ہوئی پرواز ہے دونوں کی اسی ایک ہی فضا میں پرواز ہے دونوں کی اسی ایک ہی فضا میں گرگس کا جہان اور ہے شاہین کا جہان اور پدی کیوں ہوا کی گرزی خوئی اٹھا پستے یو باز دے لیر لوئی فرق دے پہ منگ لے مولانا دے پکار منگ تا پدے ملک مجاہد پکار دے زمان محمد الرسول اللہ مولانا و مجاہد و زمان محمد الرسول اللہ وزیبے نگخت مجاہد و زمان محمد الرسول اللہ مدرسے نجوڑا ولی زمان محمد الرسول اللہ حکومتو نجوڑا ولی زمان محمد الرسول اللہ زمک نگخت خلق لے زمک ورکا ولی زمان محمد الرسول اللہ دا سے دا سپک و خلق و امام دا سے دا بیزت خلق و امام نو چھ آغا نند آغا امتیان محمد رسول اللہ پسی بدی ردی وائی آغا دا سے دا سپک قوم پیغمبر نو چھ آغا پسی بچا خلو آزا ولی شوا دا آغا خلاف بچا کاتون جوڑا ولی شوا آغا پسی بخلق و دا خبری کولی چھ نم کی گی دا سپک قوم دے دا بیزت قوم دے دا دا ملامنم کے قوم دے دا دا قرآن اور دا محمد مصطفیٰ منون کہنے دے